اڙي چورا گلوڙا. اي ڪجاڙو ٿيو. ڪا ڳالهه سڻي آهي؟ اي ڪهڙي ڳالهه سيٺ؟ اڙي سڄي ڳوٺ منجهه اها ڳالهه هلي پئي ته مصري پنهنجي ڇوريء جو مڱڻو رموڙي سان پيو ڪري. اي نه اڙي سيٺ نه، اي هي ڳالهه ڪوڙي هوندي. رب ڪري ته اهي ڳالهه ڪوڙي هوئي، نه ته مون وارا ٻيلي تترانا سڀ پٽ تي ٻيلي. اي پر توسين هي ڳالهه ڪنهن ڪئي؟ اڙي مون کي بادلي چيو. او دڳي مليو هو ات. اي سيٺ، اي تو هن جي ڳالهه تي اعتبار ڪيو آهي؟ اي ڪوڙو سرتي پيو گهمي. يار گلوڙا، الله ڪري ڪوڙ هوئي، نه ته موهه جي ڪيل ڪمائي ڪٽ ٿي ويندي گولڙو. اي سيٺ، اي تون گهٻراء مه، اي جي ائين ٿيو به سهي ني، اي تڏهن به خير اهي. اي نڀاڳا تون ڪجاڙي لاء ٿو چوين؟ اي پوء منهنجا سچا گيهه. اي مٺائين جا کوکا، ٻيو سڄو وکر معنيٰ مفت جو هو. اي سيٺ، اي تو کي ته وهانء جي ضرورت آهي نه؟ هائو. اي اي نه ته هو. اي پوء ان ڳالهه کي چٻي ڪو ٿو، سولو نه ٿو چوين؟ اي ئي چوان ٿو ته ان ڇوريء جو مڱڻو ٿيو ته پان واري فقير کي چئي اي ڦيڻو ڦيرائي ڇڏينداسين. اي ڦيڻو اي ڪو ڦرموتي ته ڪونهي جي پئسي ائين ڦيرائي ڇڏيندين. اي سيٺ، اي تو جي تقصير منجهه ڦيرو اهي. اي ان ڪري ڪٿ ڪٿ ڦيڻي کي ڦيرائڻو پوندو. اي ڇورا گلڙا، ٻيلي موهه کي تو جون ڳالهيون مون کي سمجهه ۾ ڪين ٿيون اچن. اي سيٺ، اي صبر ڪر صبر ڪر، اي تو کي موهه جي ڳالهه تڏهن سمجهه ۾ ايندي، اي جڏهن ڳاڙهي ڪنوار اي گهرين ڪوٺي ايندي. ٻيلي گلڙا، تو جو وات گلاب، ڪو تو کي آئون ڪو چوان ٿو. اي ها ته ٻيلي هيئن ئي پيو چوان، اي پر تو کي الائي ڪو وهم پيو وڙهي. تون هاڻي وڃ وڃ، هٽ سنڀال. وهم. هل. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.